افکار کی تنویر دار ارکم ہے، منزل تسخیر کی تدبیر دار ارکم ہے، روشنی امید ہے تعمیر دار ارکم ہے، منزل تسخیر کی تدبیر دار ارکم ہے، دار ارکم دار ارکم دار ارکم دار ارکم مستقل تحقیق سے عمل تعمیر دار ارکم ہے، منزل تسخیر کی تدبیر دار ارکم ہے، روشنی امید ہے تعمیر دار ارکم ہے، منزل تسخیر کی تدبیر دار ارکم ہے، دار ارکم دار ارکم دار ارکم دار ارکم جو ستاروں سے تقدیر دار ارکم ہے، منزل تسخیر کی تدبیر دار ارکم ہے، روشنی امید ہے تعمیر دار ارکم ہے، منزل تسخیر کی تدبیر دار ارکم ہے، دار ارکم دار ارکم دار ارکم دار ارکم جوہر قابل کی پوری جاں فشاں اظہار ہے، تقریر دار ارکم ہے، منزل تسخیر کی تدبیر دار ارکم